كنبيد الله كابزا دنببكوا أو حنت تغسي حنتي كل التقال ترحين نسخة أبتغص عصرت حدا زلة أتانا أملاخ سب نسخة جنايلو كابز هدم مويلو دد حرص أدكي أملخو امنت فقري تعجستي هداءات صعب سلازي تا ناتي رأسنا يلومي نصدقي مصعب كله زرزر يكونن سلازي تحنتي نصدقي مصعب سلازي صدقي زبل حرج الله مصعب زبل قال كأ مسأ توسيخ الله سلازي أبت مجمرة بزعبات ترجم نايتقال مفلات كلنا زين فولت أو مالت هيكونن جنا خدقيم كام زخر سلازي دلي مخنياته تحساب كله مثلا كلير خونلنا ويكا تردي إننا بحد حساب كنكون بزعبات صدقي تبل قال بزعبا أب بلولتر بايبل بإنجليشيو قريتها بإنجليش كم بباي خمسة لاتا أي ترجم كوان حجي أبتي خزارب كلنا تقالتي كاب ماتيوس وسيدوا قويتنا يسوع كريستوس أبتنا يكرن سبكت كمهر كلنا تايلو نصدقي زت أمين صامون كتصاقوا بيوم ما بسؤال يميلو سلازي أبعد تتقمل لا تصدق تبل أبزا معرف زيا أبتي ماتيوس نزلا أبكالون حدا عينة حسابي الزارب سلازي نعاء أبو أبتي بلولة بايبل انتايلو تقيسوا له ديكي يونس ديكي يسونا سلازي اتي ترجمو خا خمزيلو righteousness مالت it means living in right relationship with God other people and all creation سلازي مس أملاخ right standing مهلاو ويكا حبرت مهلاو سلازي مسك زي أبيهر مسبات مسكالق كله سلازي حد عينات زخانة ركب صنع زخانة ركب نسخ أبناء أملاخ زخانة مسرز زلوا ركب مخانو يزارب سلازي صدقين إحنا بحقي كندليو أي مسانان امنت بخريستوس نسبخن بر هايمانوت أي نسبخن سرعات أي نسبخن جبر أي تجبر أي كونان نسبخ نسبكو حدا نجاري صدق خاب بإيمان بيسوع كريستوس زركب صقا ويكا وهبت مخانو قال እግዚአብሔር ይነግረና ስለዚህ ጽድቂ እንታይ መኻኑ ርኢና ይወለና ስለዚህ ጽድቂ በማን ኢየሱስ ክርስቶስ ከም ዝርከብ ቃል አምላኽ ደጋጊሙ ይዛረብ ካብትን ቢት ጀሚሩ ይነግረና አብ ኢሳያስ ከድና እንደሐሪና 53 ምዕራፍ ብዛዕባ ምምጻእ ጎይታና ኢየሱስ ክርስቶስ ዝረኽቦ ስቅያት ኣብ ቅድሜና ዘብህግ ትርኢት ከም ዘይነበሮ ከም ትሕረድ ገንሸል ተኸብኪቡ ከም ዝተወስደ مكرا خمس أجابة بزح نجاري الزارب أبتقص عصرت حدا خبصح كله خمزيلو سامان نفسه خريء كس أجبونيو نقولت أنا يسوع كريستوسي سامان نفسه سلازي الزخفلو مسواتي بالجنة أم مسكال سلاز موتة سلاز تحرده واقع سلاز خفله سامان نفسه خريء كس أجبونيو مسبله اتصادق بارياي بفلت أتو نبوزحات كصدق بفلت أتو نعو بمفلات راح نعنا كصدق أبصوم دما بعلو كتصوري سلازي righteousness نبلو عدا خامس تخفله نصا مخان حرام مخان كله تخفيلو كاب عدا نصا مخاني سلازي اذا خا غويتنا يسوع كريستوس كله اكندانا سلاز موته اب قال املاح اب عبراويان كم ببايتا تقصي اب عبراويان 10 معرف تقص 10 حدا كساب 10 4 5 يبل كهن زبل كله ابص صباح እናገልገለ يقوم يمو نتحاتيات كرحق كتو زي كالو مسواتي بزح ساع يقربالو كريستوس جنا نتوم زقدسو بحنت مسواتي نحوارو فصمم امو نسو نحوارو اتخون حنت مسواتي سلاحاتيات مس اقربه اتوم صلاتو مرغص اغرو خصع زخونو ان تصبي ابيمان املاح تقمطه يبلنا سلازي بحنت مسواتي غيرو فصمم يبلنا سلازي بغزي ابيهر فصيمو كريستوس فصيمو انتاي مالتيو كريستوس انت دا فصيمو كم دليتنا دو نمبر كم دمسلنا دو نمبر كم فقار رأسنا دو نمبر يا اي فالون
أبز حلفة أجلجلوت انتي رئينا نيرنا بمنفس أملاخ ممراح زبل رئينا نيرنا نايجزا رأسنا خمزة يكوننا حسب منفس قدوس بمنفس إن لا تمرحنا نجزي أبهر كنا سمر كنا خبر كم زجبانا رئينا نيرنا أبز حلفة سلزي مقد سألتاناتو حساب يزون سلزي أبرومي عصراي معرفت قصة شعته خمزي له تصحف له بوز أمن زبلة أحفرني باليمة سب لبو أمينو يصدق بأفو تأمينون يدحني سلزي خلت قالت تزاري بالله بلبو أمينو يصدق بأفو تأمينو خا يدحني سلزي بأفكا يسوس قويتا مخانو انت نجركا بلب خاون أملاخ كم موتات كم زتنسو انت أمنكا كدحني خازي ناي امنت مجمريا درجة ويناي قدسنا ويكا ناي صدقي مجمريا درجة اي سلازي زيات ناي مدحانيا سلازي شعون مصدحنا حدا نجر يخون اب هيوتنا قصبتاو لوط يخون انت دا ناي بحق اميننا مالتنا خوينو نخريستوس لبنا انت دا هيبنا حدا نجر يفصم نسو خا انتايو بوزيشناتنا يغير بوتاناتنا يغير كاموت ناب هيوت كاب صلمات ناب برهان كاب جزات صلمات ناب جزات ود يسوع كريستوس نسغاغر ازخا قصبتاو مخانو اتداغم مولاد نيقديموس كزاربو خلو كم تنفاس كابي كم زمصنا بي كم زخي زيت فلط اتداغماي مولاد كاخوم يلو رغصيو غناخي ايتريوني خا بمنفس قدوس زسرح ነገር ግን አለው ስለዚህ ሰብ መስአመነ ሓደ ነገር ይኸውን ንስኻ አንታዩ ፖዚሽኑ ይቀይር ናይ ካልእ ዝነበረ ናይ ሰይጣን ዝነበረ ናይ ክርስቶስ ይኸውን ልቡ ክርስቶስ ይገዝኦ መንፈስ ቅዱስ ከማህተም ይገብረሉ ናተይ ይብሎ ውሉድ አምላኽ ይኸውን ክብርን እግዚአብሔር ይኹን እዚ ኻ ካብ ሰብ ዝመጽ አይኮነን ካብ ግብር ዝመጽ አይኮነን ሕግ ብምፍጻም ዝርከብ ከቶ አይኮነን ክብርን እግዚአብሔር አምላኽና ይኹን ኩልና نفلت أنا يتمرت مرحان مجمع هذا الرجال سلزخانة أو يكونان كنترف بدحريو أب جلاتيا كلا أي معرف تقص عسر شدوشة خمزيل الله سب بإمنة يسوع كريستوس إمبر بجبر حق خمزيس أدق كافلت نايلو كل سجع بجبر حقي زيس أدق سلزخانة نحنا خا بجبر حق زي كونس بإمنة بخريستوس ما أنت خنت أدق بخريستوس يسوع آمنا سلازي متان كندحن إن جبرو نجر حدا نجري أولوسن سيلاسن تخذ كيتو ما بيت ما أسرت مساعته فرق ليت مسكونا خاب زيمان نجزي أبهر إننا لمنو كمسجنو خلو حدا نجر كوينو اتزنبر وبوتا كان كت كله اتسنسلت ناي نفس وكفهم كأخ كفتح كله اتي مع صوبيت اتي تأثيرهم لوز نبرو خا كله خفت كله نرئي سلازي اتواردي ازي تجني وخيدهم زهادهم مسيلهم مخنيات حلافنت علوه كقتل سلازخونه سلازي سيفو اوصيو ابرئسو قتلت كفصم مسدليب اولوس انتايلو غدف اذا ايتفصم كلنا ابزلنا يلوم بدحري حدا نجر غريمو كميلو از نجر زي يخون غويتتيلوم متان كدحنسي انتاي كغبرالني زهابو ملاش انتاي نيرا بخريستوس إيمان ما نسخان بيت كان كدحنا يخم كبرن እግዚአብሔር يخون سلازم مدحان بأمنة بيسوع كريستوس زركب هياب مخانو قال እግዚአብሔር يزارب سلازي أبرومي عسرت تغسلستون كم زيلو الله كريستوس يلو نتز أمن زبل خلو مدام دم تحقي نصدقي كريستوس نزا أمن زبل خلو مدام دم تحقي نصدقي يوم مايلو صدق أملاخ سأل مفلات أميلو صدق رأسهم كتخلو بمدلا يمسي نرأسهم أبتحت صدق أملاخ أيجزون يبلنا سلازي سبات انت أبو جبري نجزي أبيهر كحجو سيلهم زعر خوينهم سب حج بمفتصام بجزاء رسو بعقمو كصدق سلازي كل كبس حوا أيكلون يم زي كون نجر يجبروا الله مالتي جناخ كريستوس نتزع من زبلة مدام دم تحقي نصدقي سلازي تحقي بو نزفص ما زبلة هيوت ويكا صدقي كم زقص أرلو قال እግዚአብሔር ينغرنا سلازي نعنا جنا بمؤمن بيسوع كريستوس اتمدم دم تحقي زخونه صدق املاح لبسنا خبرن እግዚአብሔር يكون سلازي كابانا ايكونن كاب كእለትና ايكونن كاب اوز رخبنايو صدق املاح لبسنا خبرن እግዚአብሔር املاحنا يكون ابرومي 3 ጥቅስ 22 كم زيلو مالت يلو صدق أملاخ بمؤمن بيسوع كريستوس نزأمن كلاتهم إيو بزي ليلان قليلان
يلبون إلو يزارب سلازي أبزخ الزارب كله باولوس اتوم هواريا زنبرو بعل بيتروسن كالوتن مدحان خالق حزبي كم زملكت غيرهم ايريوان يمنيرهم ويكا ايتسقرو من ايفلطون من تزي خ منفس قدوس ناي حزاب هواريا كخون نباولوس እግዚአብሔር ጸጋ ዘሃቦ ይዕንቱ ዝኸፈተሉ ስለዚህ ምድሓን ሁሉ ሰብ ምዃኑ ዝመሃረ ቀዳማይ መን እዩ ጳውሎስ እዩ ጴጥሮስ ግን ተገዲዱ እቲ ራእይ ምስ ራእየ ተገዲዱ ከም ዝኸደሞ ገና እናመሃረ ከሎ ካልእ ነገር ከይሓተቶም ከሎ እግዚአብሔር ጣልቃ ከም ዝኣተወ ንርኢ ነቶም ሰማዕቱ ከዓ ኣብቲ ሓለቓ ሰራዊት ዝነበረ ጻድቕ ዝተባሃለሉ أبلع علي أبدر بخوينو الناس اللي يخلو زمصو رأي نفلطينا حريد كابلع زبل لما متابزح እግዚአብሔር كم زرعي ስለዚህ فنفون مخانو غيرو خم زي فلط نمنታይ እግዚአብሔር قدت بلن لخ سلسته ጊዜ مسكونه بدحريوتهم ዝተላእኩ ሰባት ምስ መጹ በአፍ ደገ ንዓኻዝ ደልዩ ሰባት መጽኦም አለው ስለዚህ ከይተዋላወልካ ምስኦም ኪድ ሕቶ ከይ ሓተትካ ፍቃዱ ምዃኑ ነጊርዎ ስለዚህ ክምህሮም ከለኹ እንታይ ይብለና መንፈስ ቅዱስ ኣብቶም ሰማዕቱ ከም ዝወረደ بحدش لسان كأخم تزاربو بقانقواتات مزراب كم جمرو شعو بيتروس كزارب كله خمسكر كلنا هواريات أكيبو بزعبات زخانة نجار سلاز جرامو أبو أبهزاب مخادو خاء توم أيهود سلازي حقوسلو سلازي كجلس اللهم سلاز جبوا خاميلهم أنا خمس رأي رأي بعلي زخركوا نجار أيقونان نجار جن مسكالكوا حدا نجار تفسي منسخة እግዚአብሔር ጣልቃ አይቱ خمتن عنا ذهبنا منفس قدوس نعتاتهم أي فلين الون لك خمتناتنا نعتاتهم منفس قدوس وريدو كل هيبوم معرخ بكنا سلازي أنا دا أنت هواي تمكس زخل كلام እግዚአብሔር سرحو خاب جبره إذا ناتي ترى خام متمقع سلازي نعاس نمنتاي خل كلام سلازي نرأسو نسز جبرو أجل جلوت أبقدم يوم كم تعرق كله ويكم تعرق كله نري سلازي أبكال أي كورنثوس حموش تعسرة خمزيل الله سلازي نحنا أبكند خريستوس الأخوات كنا ينامو أملاخ بأنا غيرو يمعد الله نحنا بقو صدق أملاخ ما أنت خنكون سلازي نتايلو نحنا بقو صدق أملاخ ما أنت خنكون نتحاتيات زي فلت أبكندانا حاتيات جبرو مس أملاخ تعارقو النابلنا أبكند خريستوس كنا نلمنكم اللونا سلازي نصحيا بيو أكندانا حاتيات كوينو أم مسكال زوعل عدانا زخفلا الله سلازي نتي استخفل لك عدان نزناي مدحان عجازي نخريستوس بمقبال راح صدق أملاخ نموخان ولد أملاخ نموخان نزنا جر زخت جبرون معدكم اللونا إزبل دلو سلازي وانجيل إزيو خلا أيقونان خريستوس جبرو مدحان أكندانا حاتيات كوينو مرجمنا وسيد حاتياتنا وسيد أم مسكال تشنكير واجا خفيلو تفتس أما زبالة እግዚአብሔር ዝጠልቦ ዝነበረ መቅጻዕቲ ኣብ ልዕሊ ሓጢያት ኩራ ኣብ ልዕሊ ሓጢያት ኩነኔ ኣብ ልዕሊ ሓጢያት ኣብ ክርስቶስ ከም ዝፈጸሞ ንርኢ ስለዚ ንሓጢያት ክቐጽዕ ከሎ እግዚአብሔር ገጹ ከም ዝኸወለሉ መጽሓፍ ቅዱስ ይነግረና ክርስቶስ ከኣብቲ እዋን እንታይ ኢልዎ ኤሎሄ ኤሎሄ ላማ ሰበቅታኒ ኢልዎ ኣምላኸ ኣምላኸ ንምንታይ ሓደካኒ እግዚአብሔር ምስ ሓጢያት ሕብረት የብሉን ሎሚ እውን ክርስቲያናት ኮይና ክንመላለስ ከለና بخريستوس محرس سلسة جبرلنا صدق أملاخ تباهلنا سلسة أوعنا بحنت مسواتك أنا حوارو سلسة فتس أما وجه الله يكن ملالس بنات النت كن ملالس كم دليتنا خمس مسألنا كن ملالس أي تتوعنا من أنت زي وتنايلومي قال أرستو نصدقي نصعب سلسة صدقي يصعبي تناي مجمريا أخونا تنتايو እግዚአብሔር ዝሃበና ህያብ እዩ ካብ ሞትና በህይወት ንሕና ኸ በክርስቶስ ጽድቅ አምላኽ ከም ዝኾንና ቃል እግዚአብሔር ይዛረብ ዝኾንናዮ ፖዚሽን እዩ አሳጊርና ስለዚህ ከመልና እንመላለስ ይደሎ ብትድሕሪዩ ስለዚህ ነቲ ዝረኸብናዮ ጽድቂ ንዕኡ ምስዓብ ኣብ ገላትያ 5 ምዕራፍ ጥቕስ 5 ከምዚ ኢሉ ንሕናስ ብመንፈስ ካብ እምነት ናይ ጽድቅ ተስፋ نصبه اللونا نحناس بمنفس يلو كاب امنت ناي صدقي تسفا نصبه اللونا سلازي تا صدقي رخيبنا يا بحجون ناي صدق تسفا اللونا سلازي شعو تفصمت راح زي كوناس بحجون ناي صدق تسفا
አለና ምክንያቱ ኣብ ገላትያ ክዛረብ ከሎ ጳውሎስ ካብ ህዛብ ነይሮም ሰቢኹ ከም ዘምጾም ቃል እግዚአብሔር ይነግረና ድሓር ግን አይሁድ መጽዮም እንታይ ኢሎሞም ዝረኺብኩሞ ዘለኹም ድሒና ትብልዎ ንክርስቶስ ወይ ከዓ ከም ዝቢልና ትብልዎ ገና ኣይበጻሕኩሞን ዝተረፈኩም ነገር ኣሎ ንሱ ከዓ እንታይ እዩ ክትግዘሩ ኣለኩም ሕጊ ከዓ ክትፍጽሙ ኣለኩም ስለዚ ልክዕቲ ከም አይሁዳውያን ዝነበሩ ናብ ሕጊ ክመልስዎም ከም ኢሎሞም ንሳቶም ሕጂ ነቲ ዝበልዎም ሰሚዖም ተደናጊሮም ከም ዝነበሩ ቃል እግዚአብሔር ይዛረብ ጳውሎስ ግን አመጽዩ እንታይ ኢልዎም ብምስማዕ በእምነት ዲኹም ድሒንኩም ዋላ በግብሪ በሕጊ እዚኣ ጥራሕ ክፈልጥ ካባኹም ደልለኹ ኢልዎም በእምነት በመስማዕ እንበር እሞን ምንታይ ዳ እንድሕሪ ትምለሱ ክርስቶስ ዶ እንደገና ክስቀለልኩም እዩ ኣነስ ንጸጋ አምላኽ ኣይንዕቆነ ኢሉ ስለዚ ዝድሓናዮ ብክርስቶስ እዩ ተመሊስና ናብ ሕጊ ናብ ግበር ኣይትግበር ኣይኮንናን ንምለስ ምክንያቱ ሓንሳብ ተሳጊርና ሓንሳብ ጽድቂ አምላኽ ኮይና ኢና ንኽንጸድቕ ኢልና ንገብሮ ነገር የለን ስለዚ ዋጋ ዝተኸፍለልና ስለዝኾነ ስለዚ ዝለበስናዮ ህይወት ናይ ጽድቂ ህይወት ይበሃል ዳሕራይ ሓንታ ኣብነት ክነግረኩም እየ ነዚ ኩሉ ተቕሊላ ተረዳእና ኢለ ስለዝሓሰብክዋ ሓንቲ ነገር ክዛረብ እየ ኣብ ካልኣይ ጴጥሮስ ሳልሳይ ምዕራፍ 13 እውን ከምዚ ኢሉ ብዛዕባ ናይ ጽድቂ ተስፋ ንጽባእ ኣሎና ዝብል ስለዚ ንተስፋ ዝምልከት ከምዚ ኢሉ ኣሎ ንሕና ግን ኢሉ ከምቲ ተስፉ ጽድቂ ዝነብረሉ ሓድሽ ሰማያትን ሓድሽ ምድርን ንጽበ ኣሎና ኣብቲ ቀዲምና ዝረኣናዮ ከዓ ብክርስቶስ ንሕና እንታይ ኮይንና ኢሉ ጽድቂ አምላኽ ኮይንና ብክርስቶስ ጽድቂ አምላኽ ስለዚ ጽድቂ ንመን የመልክት ኣሎ ነቶም ዝኣመና ንዓና ህያብ ተዋሃብና ኣብዚ ቃል እዚ ከዓ ክዛረብ ከሎ እንታይ ኢሉ ንሕና ግና ከምቲ ተስፉ ጽድቂ ዝነብረሉ መን ጽድቂ ብክርስቶስ ጽድቂ አምላኽ ኮይንና ኢና ንሕና እንነብረሉ ተስፋ ኣሎና ሓድሽ ሰማይን ሓድሽ ምድርን ኣብኡ ንኽተኣቱ ግና ጽድቂ አምላኽ ብክርስቶስ ዝረኸብካ ክትከውን ኣለካ ክብሪ ንእግዚአብሔር ይኹን ባዕልኻ ተምጾ ናይ ገዛእ ርእስኻ ኣይኮነን ኣብ ኢሳያስ 61:3 እውን ከምዚ ኢሉ ኣሎ ኢሳያስ 61:3 ብዛዕባ ትዝመጽእ ነገር ትንቢት ክዛረብ ከሎ ከምዚ ኢሉ ኣእዋም ጽድቂ ኢሉ እንታይ ኢሉ ኣእዋም ጽድቂ ኣእዋም እዮም ናይ ምንታይ ግና ናይ ጽድቂ ኦም ናይ በለስ ኦም ወይ ከዓ ተኽሊ ኣራንሺ ተኽሊ ለሚን ኢልና ንጽውዕ ኢና በብናቱ እዚኣ ናይ ከምዚ ተኽሊ እያ ንብል ኢና እቶም ቅዱሳን ከዓ ንዓታቶም ዘመልክት ቃል ክዛረብ ከሎ እንታይ ኢሉ ኣእዋም ጽድቂ ንኽብሩ ዝኸውን ተኽሊ እግዚአብሔር ንመን ዝኸውን ንኽብሪ እግዚአብሔር ዝኸውን ተኽሊ እግዚአብሔር ኢሉ ተብሂሎም ምእንቲ ክስመዩ ድማ ንሕዙናት ጽዮን ኣብ ክንዲ ሓመኹስቲ ዘውዲ ክደፍኣሎም ኣብ ክንዲ ሓዘን ከዓ ዘይተሓጎስ ኣብ ክንዲ መንፈስ ጓህውን ክዳን ምስጋና ክህቦም ለኣኸኒ ስለዚ ጎይታና ኢየሱስ ክርስቶስ ኣብዚ ምድሪ እዚ ምስ መጸ ካብቲ ዝበሎ ቃል እዚ እዩ ነይሩ እዚ ከዓ ኣብ ማእከልኩም ተፈጸመ ክብሎም ከሎ ንርኢ ስለዚ ምምጻእ ጎይታና ኢየሱስ ክርስቶስ ምስኡ ኣተሓሒዙ ከዓ እቲ ዝወሃበና ተስፋ እንታይ ከም ንበሃል ብኡ ዝረኸብናዮ ጸጋ ናበይ ከም ዘሰጋግረና እዚ ቃል እዚ ይዛረብ ስለዚ ኣእዋም ጽድቂ ከም ዝኾንና ስለዚ ናይ ኦም እዛ ኦም እዚኣ ናይ ጽድቂ እንተደኣ ኮይና ተፍርዮ ነገር እንታይ እዩ ኣራንሺ እንታይ ትፈሪ ኣራንሺ ምሽ ለሚን ወይኒ ከዓ ወይኒ ነናታ ዓይነት ገረባ ፍሪኣ ግን ኣይፍለን እዩ ምክንያቱ እቲ ምንጫ ሓደ ስለ ዝኾነ ንሕና ከዓ ኣእዋም ጽድቂ ንኽብሪ ኣምላኽ ዝኸውን ተኽሊ ሙኻና ቃል እግዚአብሔር ይዛረብ ስለዚ እቲ ዝሓነ ሰብ ካብኡ ዝጥለብ ነገር እንታይ እዩ እንተደኣ ኢልና ፍረ ምፍራይ እዩ እቲ ፍረ ከዓ እንታይ እዩ ፍረ ጽድቂ ክብሪ ንእግዚአብሔር ይኹን ካብኡ ዝተፈለየ ነገር ኣይኮነን ስለዚ ብድሕሪኡ ብሓጢኣት ክንመላለስ ከምቲ ናይ ቀደም ክንመላለስ ኣይተጸዋዕና ንክርስቶስ ልበስዎ ይብለና ነቲ ኣረጊት ሰብ ምስ ናይ ግብሩ ግና ቀንጢጥኩም ይብለና ሞይቶም ከም ዝተንስኡ ንርእስኹም ቁጸሩ ይብለና ቃል እግዚአብሔር ምክንያቱ ጥምቀትና ናቱ ጥምቀት መሲሉ ብሓደ ምስ ክርስቶስ ካብ ተቐበርና ክርስቶስ ከዓ መይቱ ምስ ተንስአ ንሕና ከዓ ንዓለምን ሓጢኣትን ሜትና ንጽድቂ መታን ክንነብር ብክርስቶስ ምስኡ
تقبيرنا مسو خمسة أنا بحدش هيوت كم نملالس دلنا قال እግዚአብሔር يمسكر سلازي بدحريو إن نبرو نابرة بقويتا مزدحنا إن نبرو نابرة من هالبات عشنات كهلوا يخيليو زي مرداء كهلوا يخيليو لو مجنا منفس قدوس زاربنا زلون السيو كابي كم زوج أنا انتهوت مخانا فرينا انتهي مخانو نمنتهي እግዚአብሔር كم تصوعنا ناي كبرو ناي صدق تخل مخانا كنذكر النفريو زبلخا ناي صدقي فري مخانو قال እግዚአብሔር ينغرنا سلازي اب إيساياس سوسا تقص 11 قدمي ازلا معرفون كم زيلله إيساياس سوسا 11 كلهم حزبي بزلو صادقان كخونو يلو نتا هاجر كأنزل عالم كورسوا يوم نساتهم نخبري زخون أنفر تخلي جبر أداوي يوم لك مسا سوسان حدن سلست زرعنا يا تمسا سالت حستو زلوا تغسي كبرن እግዚአብሔር أملاخنا يخون سلازي بزلو حزبي توم زدحانو زبلو كلهم صادقان كخونو سلازي حدا نجر ملالي هيبوم نسوم كأنتاي بحالو صادقان نتا هاجر كأنزل عالم كورسوا يوم سلازي نزل عالم مسؤ كنبر إينا سلازي صدق أملاخ بخريستوس سلازي خلنا كبرن እግዚአብሔር يخون نساتهم كا نخبري زخون أنفر تخلي جبري أداوي يوم قبل قال እግዚአብሔር يزارب سلازي بصدق خنبر قديتا علنا سلازي نصدق مسعب مالت انتهي مالتي بحصر زباله بحنت قال نصدق مسعب مالت نخريستوس ممثال ايو توديا اسر صدق مسعب مالت نخريستوس ممثال توديا اب قدما يوحنس سالساي معرف تقص 10 بحبار كنن بباينا انت خيلكم دمصي اناوصانا بحبار قدما يوحنس ملقت يوحنس تقص 3 نو معرف 3 تقص 10 قدما يوحنس بزح غزي دساي بلنني كم زبلو ايدكم اوصو حفلو كم زبلو ازي اغنا بلبي سلازلا كلنا خنبلاينا قدما يوحنس سالساي معرف تقصي 10 انت دحيزنا بحبار كنن بباينا حيزكم علىكم الراي نمنباب كم بقاسينا صدقي زي يقبر نحو زي فكرن كاب أملاخ دقيمنا خنن بباينا صدقي زي يقبرن نحو زي فكرن كاب أملاخ أيكونن ولود أملاخن ولود ديابلوسن بزيهم زقلت وخبرن እግዚአብሔር يخون سلازي من تزيو خا بصدقي كنبر صدق خنقبر كاب እግዚአብሔር تثبيت الله مللين انسو سلازخونه ኦም صدقي تباهيلهم كسمي يميلو سلازي ኦም صدقي انت دا خوينو زفريو خا صدقي سلازي اتصدقي زي يقبر نحو خا زي فكر ولد املاخن ولد ديابلوسن بزي ام زبلو سلازي ولد املاخ ايكونن مللي حتيمو سلازي انت دا بصدق خملالس قديتاي ايكونن كريستوس فصيمو ويو بفلاي كالتنا حصوت تمرتي زدناغر تمرتي once saved forever saved ذبحال كستايالو كم دليت كاخيد بسغا خات غبرو نجر اذن ايزوم نوستيك تمرتخا بسغا خات غبرو نعخا منم I think يكاني بمنفس كحنساب سلازدحنكا دحينكا ايخا ذبحال زربالو عشنتي خيدانا غرنا قال املاخ بنصور كمزي يذبلله سلاذ اب قدما يوحنس كلاي معراف 29 كمزي يلو قدما يوحنس كلاي معراف تقص 29 قدما يوحنس كلتا 29 كمزي يلو نسو صادق مخانو تفلطو انت خونكم حتى اذا حتى دلو نسو እግዚአብሔር بعلو صادق مخانو تفلطو انت لاخونكم صدق زغبر زبله كله كابو خم تولده فلطو مخنيات ولودو إينا خوينا سلازي ولودو سلازخونا نا እግዚአብሔር تخل سلازخونا تخل صدق خاص سلازغبرنا اتي نفريو ነገር كانتايو صدقي نسو صادق مخانو زفلط انت دحالي نسو خا صدق خغبر ግዴታ
ኣለዎ ክብሪ ንእግዚአብሔር ይኹን ኣብ ቀዳማይ ጢሞቴዎስ ውን ከምዚ ኢሉ ተዓንቶ ወይ ዘንበብናያ ሻድሻይ ምዕራፍ ጥቕስ 10-11 ጥራሕ ከንብብ ስለዚ እቲ ፍቅሪ ገንዘብ ስር ኩሉ ክፍኣት እዩ እሞ ገሊኦም ናብኡ እናተመጣጠሩ ካብ እምነት ዘንበሉ ኢሉ ንገንዘብ ፍቅሪ ገንዘብ ናብ ርእሶም ውን ብዙሕ ስቃይ ኣምፁ ምስ በለ ኣታ ናይ ኣምላኽ ሰብ ንስኻ ግና ካብዚ እንታይ ግበር ህደም ማለት ተዘናጋዕ ማለት ኣይኮነን ቀስ ኢልካ ኺድ ማለት ኣይኮነን ህደም ነፍሰይ ኣውፅኒ ቅድሚ ሕጂ ከምኡ ንገብር ነርና ኣብ ኤርትራ ምናልባት ቶም ዘርከብኩም ማለት እዩ ኮሪፎኮ ነይሩ ብግዜ ደርጊ ብንእሽተይ ከለኹ ዝዝክሮ ሓደ ግዜ ሰዓት 5 ሰዓት 6 ነይራ 5-6 ከዓ ፀሓይ ዘለዎ እዩ ግዜ እዩ ኩዕሶ ንፃወት እሞ ሮንዳ መፁ ወታደራት መፁ ኩሉ ገዲፍካ ህድማ እዩ ከይገፉኻ ከይሕዙኻ ወይ ከይሃርሙኻ ወይ ዝኾነ ነገር ከይትኸውን ድምፂ እንተተሰሚዓ ገለ እንተቢላ ወታደር ተሪኢኻ ተሃድም ኣብዚ ከዓ እንታይ ዝብለና ዘሎ ፍቅሪ ገንዘብ ምክንያቱ ጎይታ ምስ ርእሱ ኣብ መዓራርዩ ወይ ንዓይ ወይ ነዚ ኢሉ ተዛረበሉ ሓደ ነገር ኣሎ ንሱ ከዓ ወይ ንዓይ ወይ ከዓ ንገንዘብ ኢሉ ክሳብ ክንደይ ሓያል ምዃኑ ቃል እግዚአብሔር ይዛረበና ስለዚ ፍቅሪ ገንዘብ ስር ኩሉ ክፍኣት ኢልዎ ስለዚ ብዙሓት ነዚ እናተመጣጠሩ እንታይ ኢሉ ካብ ሓቂ ዘንበሉ ኣብ ርእሶም ከዓ ብዙሕ ስቃይ ኣምፁ ኣታ ናይ ኣምላኽ ሰብ ንስኻ ግና ኢልዎ ጢሞቴዎስ ኣብቲ ግዚኡ ከምኡ ዝበሉ ሰባት ስለ ዝነበሩ ናብራ ዓዚዝዎም ናብ ካልእ ናይ ምድራዊ ነገር ከስፋሕፍሑ በዝንበት ንኸዱ ስለ ዝነበሩ ገንዘብ ካብ ዓመፅ ስለ ዘለዎ ኣብ ዓመፅ ስለ ዝኣተው ንስኻ ግና ኢልዎ ካብዚ ህደም ደድሕሪ እንታይ ተመላለስ ኢልዎ እሞ ደድሕሪ ጽድቂ ኣምልኾ እምነት ፍቕሪ ትዕግስቲ ህድኣት ሰዓብ ሕጂ እውን ኣብዚኣ ንሪኣ ኣለና ታርእስና ኣብኡላ ካብዘን ኩለን ሓንቲ እየ ወሲደ ደድሕሪ ጽድቂ ምስዓብ ክብርን እግዚአብሔር ኣምላኽና ይኹን ስለዚ ኣብ ብሉይ ኪዳን ብዛዕባ ጽድቂ ከምዚ ዝብል ጽሑፋት ኣለና ኣብ ብሉይ ኪዳን ኣብ ዘዳግም 16 ጥቕስ 20 ከምዚ ኢሉ ኣሎ ኣብ ዘዳግም 16 ጥቕስ 20 ደቂ እስራኤል እግዚአብሔር ክዛረቦም ከሎ ካብ ግብፅ ምስ ወፁ ከምዚ ኢልዎም ምእንቲ ክትነብር ኢሉ እታ እግዚአብሔር ኣምላኽካ ዝህበካ ምድሪ ክትወርሲ ጽድቂ እወ ጽድቂ ሰዓብ ከም ተዓንተ ወይ ዝረኣናዮ ብክርስቶስ ምስ ዳሓና ከዓ እንታይ ክንበሃል ኢና ኢልና ጽድቂ ኣምላኽኦም ጽድቂ ስለዚ ጽድቂ ዝነብረሉ ሓድሽ ሰማይን ሓድሽ ምድርን ኣዳሊሎ ስለዚ ልክዕ ከዓ ተመሳሳሊ ንዓታቶም እንታይ ኢልዎም ኣብታ እግዚአብሔር ዝህበካ ምድሪ ክትነብር እንታይ ግበር ጽድቂ እወ ጽድቂ ሰዓብ ጽድቂ እንታይ ትኸውን እያ ትሰዓብ ዋጋ ዕዳጋ የብላን ትስዕቦ ንመን ኢኻ ትስዕብ ኣብነት ዝኾነካ መራሒ ዝኾነካ ዝፈልጥ ብዙሕ ግዜ ኣብ ሓድሽ ቦታ ክንከይድ ከለና ዘይንፈልጦ እንታይ ኢና ንገብር ንሓትት ምሽ ንዓናይ ከሪኤካ እንተይልና እንታይ ኢና ንገብር ሕቶ ነብዝሕ ዲና እንተ ተጠውዩ ንጥወ ደው ተይሉ ደው ንብል ዝገበራ ንገብር እቶ ክሳብ ዝብለና ከዓ ደድሕሪኡ ንስዕብ ዘብዘብ ንብል ስለዚ ናብ እግዚአብሔር ከዓ ከም ኣመንቲ ከዓ እንመላለሰሉ መገዲ እንታይ እዩ ጎደና ጽድቂ ይበሃል ደድሕሪ ጽድቂ ሰዓብ ናይ ገዛእ ርእስና ፕሪንሲፕል ናይ ገዛእ ርእስና ተሓሳስባ ናይ ገዛእ ርእስና ኣካይዳ ሒዝና ክንመላለስ ኣይተፀዋዕናን እንስዕቦ ነገር እንታይ እዩ ጽድቂ እዩ ክብርን እግዚአብሔር ኣምላኽና ይኹን ብዛዕባ እዚ ኣብ ምድላው ናይ ብዙሓት ትምህርትታት ካልእ ርኢ ነይረ ሓንቲ ካብታ ደስተባሃል ኩላ ነገር ከዓ እንታይ ኢሉ ሓደ ሰብ ናብ ሓደ ቦታ መገሻ ክብገስ ከሎ ንኣብነት ካብዚ ዘይፈለጥኩሞ ቦታ ንሆሊደይ ክትወፁ እንተ ደኣ ተበጊስኩም ኣብዚ ምዕቡል ዓለም እንታይ ኢና ንገብር ካብታ ገዛ ቅድሚ ምውፃእካ እንታይ ትገብር ኣባኹም ክሰምዕ ጂፒኤስ ንመን ንኣምን ኣለና ኣነ ይፈልጦኒ መን ትፈልጥ ጂፒኤስ ትፈልጥ እታ ጂፒኤስ ንየማን ተይላሃና ንየማን ትኽልካ ቀፅል ኢላሃና እንተ ደኣ ወፂና እንታይ ትብለና ሪተርን ኣብታ ኔክስት ክስታይ ሪተርን ጌርካ ተመለስ እሞ ናብታ መገዲ ከእትወካ እያ ትብለና እምበኣር ሎሚ መንፈስ ቅዱስ ኣለና ካብታ መገዲ እንተ ደኣ ወፂና ሕሹኽ ዝብለና
تامجدزي أيقونة تملس زبلنا نابصير كزمل سرنا من علنا منفس قدوس علنا سلازي إذا كل جزء خنكفت نتزمع دني جزء أبيهر بارخ الله يبل كبرن جزء أبيهر يكون سلازي زمعد منفس قدوس علنا تملس زبل لك عم تاج GPS بعلي يفلت أي تبل يبلنا قال جزء أبيهر بعلي يفلت أي تبل نسوقنا مجدنا يغنى كبرن جزء أبيهر يكون نسب كنعتت مسلو مجد الله يلو ما جرش أجنا أنت يلو مجد طفعت موت قال جزء أبيهركم يبل سلاز سب جزاء رسول بعينتو صبغ مسلو دحان مسلو الله دحاني مسلو صبغ يمسلو بعينتو كوي تجاجيديو نو بعينتو بميزان نايسب صبغ يكو حدا أمنتكم بكم هيوان قدم مسحتها نتاعو مسرعية تايلا إذا أمزيا نمر آية صبغ تخيت عمل تخلها أنت تايلا نبلع تبهك تعمتي مخانا خمس رأيت ينقرنا بمرأيت رح إتاهم كفيت ديا صبقوا عائلة جناخي تنسب صبق زمسلو بعينك زي أبيهر صبق دي هاي كونان نايموت من رجع نيرو سلز أحواتي بتزمسلنا بتأمرنا بتكومن سنس نبلو بتسبات زخدلو قدنا عين خيد كن ملالس له زلنا جن حدا قدنا عين السخاء أنت يبهال قدنا تصدقي يبهال السخاء حساب جزء أبيهر فقاد جزء أبيهر أبقى على جزء أبيهر زما سرتو قاليو كبرن جزء أبيهر يكون أما صحاف مثالي عسران حدا معرف مصحف مثالي عسران حدا معرف تقص سلستن عسران حدا طرح كنا نببينا تقص سلسته كم وقت تقصي عسران حدا كم زيلو أب تقص سلسته እግዚአብሔር ካመስዋዕትስ ጽድቅን ቅንዕናን ምግባር ይፈቱ ካመስዋዕትን እግዚአብሔር ነቅርበሉ ክልተ ነገር ይፈቱ ይሉ አንተ እንታያ ጽድቂ ካለይትኻ ቅንዕና ምግባር ይፈቱ ተወዲዩ ስለዚህ እግዚአብሔር ዝፈትዎ ኣብ ቃል አምላክ ክዛረብ ከሎ ምስ ደሓና እንታይ ኢልና ከም ደቅ ብርሃን ኮይንኩም ተመላለሱ እንታይ ግን ንእግዚአብሔር ዝሐጉሶ እና መርመርኩም ከም ደቅ ብርሃን ኮንኩም ተመላለሱ ንእግዚአብሔር ዝሐጉሶ እንታዩ أبز قال تايلو صدقن قنعنان كبرن እግዚአብሔር አምላክና ይኹን ኣብ ጥቅስ 21 ከም ዚሉ ሎ እቲ ንጽድቅን በጎነትን ዝስዕብ ጽድቅን በጎነትን በእንግሊሽ እንታይልወን righteousness and kindness ነዚ እንደ ስዕብ እንታይ ረክብ ይሉ ህይወትን ጽድቅን ክብረትን ይረክብ ክብረን እግዚአብሔር ይኹን ብዙሕ ግዜ ሰብ ክብረት ርእሱ ይደሊ ልዕል ክብል ይደሊ ብዙሕ ነገር ዝኾነ ሽመት ወይ ዝኾነ ነገር كركب يدلي سلازم أجدان تايلوا صدقن بقولنتن مسعب بدحريو ثي فريون تايلو هيوت صدقي كبرت يسعبك كخبرن እግዚአብሔር أملاقنا يكون سلازم نافتا ذبالكم أبنات كمتسيه سلازي صدقي كاب كريستوس توهبنا إلنايو فرا منفس قدوس كأن እግዚአብሔር ዘخبرዩ ስለዚህ መንፈስ ቅዱስ ተዋሂብና መንፈስ ቅዱስ ከአብኡ ክንምራሕ ቃል እግዚአብሔር ይዛረበና ስለዚህ ንጽድቅ ምስዓብ ማለት ከአን ክርስቶስ ምስዓብዩ ኢልናዮ ስለዚህ ሓንቲ ነገር ክዛረበ ከም ተዓንተ ወይ ዝበልናዮ አብኡ አተኩረ ክዛረብ ምድሓን በመን ኢልናዮ በእምነት በኢየሱስ ክርስቶስ ዝርከብ ጸጋ እዩ ወይ ህያብ እዩ ካብ ገዛ ርእስና ኣይኮነን ሓደ ኳ ከይምካሕሲ ብግብሪ ኣይኮነን ይብለና ቃል እግዚአብሔር ሰብ ክምካሕ አይከለን ስለዚህ ተአብነት ከነግረኩም ተአብነት እንታይ ወሰድዋ ሓንተ አውቶቡስ አላ ንቃል አምላክ ትምጥ እንዲ አይትምጥነን እንተ ዳ ዘይትኸውን ኮይና ጉሓፍዋ ናይ ገዛ ርእሰይ ሓሳብ ስለዝኾነ ስለዚህ አውቶቡስ እዚኣ ሽማ ጽድቂ ትበሃል ኣብ ዓድና ምሽ ሰታዮ ገለ ዝበሃላ ነይራ እዚኣ ኻ ጽድቂ ትበሃል ብኩሉ ነገራ ጽሑፍ ዘለዋ ሰብ ክሪኣ ከሎ እንታይ ይብል አውቶቡስ ጽድቂ እታ ኣብኣ ዘሎ أمنتاي تسقيل الله أب أوتوبوس صدقي إمبار سب أب هيوتنا مزدحنا إن ملالسلو بمنتايو أب كريستوس بمخاني أب كريستوس الذي تاب أوتوبوس مسيلي يزلله كريستوس هيوتنا أب كريستوس أنت دا أخوينو إذا أوتوبوس زي أنا بيات خيد انتلنا أدراشا اللوا نهبك زي أبيهر أب بيلاءات وسدنا مرحي آخمانيو تأوتيسا منفس قدوسي بحال سلازم بمنفس تمرحمه
እንታይ ይብለና ግብረ ስጋ ኣይከትፍጹምን ኢኹም ስለዚህ ታዛኣተና ኣውቶቡስ ጽድቂ ካብ ኮነስ ኣብ ክርስቶስ ካብ ሃለና መራሕና ኣይታ ኣውቶቡስ ከዓ መንፈስ ቅዱስ ካብ ኮነ ናበይ ከብጽሐና ኣድራሻና ርግጽ እዩ ምስኣተና ንእግዚአብሔር በጽሐያ የስ I did it ክንብል ዲና ንምካሕ ኖ እታ ኣውቶቡስ ጥዕና ስለ ዘለዋ እታ ኣውቲስታ ከዓ መገዲ ስለ ዝፈልጥ ተኣማሚና ኣቲና ኣለና እምበኣር ክርስትና እዚኣት መስል በሓጺር ኣብ መጨረሻ በቲ እግዚአብሔር ኣባና ዝገለጾ ጸጋ ክብሪ ንኽብሩ ዝኸውን ፍረ ስለ ንፈሪ ንዕኡ ንኽብሩ ክንከውን ከዓ ተኽሊ ስለ ዝገበረና ተኽሊ ጽድቂ ስለ ዝገበረና ንምክሓሉ ነገር ኣሎ ድዩ የለን እምበኣር ምእንቲ እዚኡ ቃል እግዚአብሔር ክዛረብ ከሎ ኣይንምክሐኒና ካብ ገዛእ ርእስና ከም ዘምፀናዮ ኮይንና ንዕበየሉ ንምክሓሉ ነገር የለን ክብርን እግዚአብሔር ይኹን ጸጋ ኣምላኽ ኣባና እንድሕር ተገሊጹ ብሓቂ ብጽድቂ ንነብር ኣለና ርእስና ንእግዚአብሔር ንቐድሰሉ بدحري ينسو يتقام كبرن እግዚአብሔር ይሁን ስለዚህ ሎሚ ኣብታ ኣውቶቡስ ኣለኻ ዲኻ ሎሚ ኣብ ክርስቶስ ኣለኻ ዲኻ መራሒኻ መንፈስ ቅዱስ ድዩ እዚ ይትሕቶ ኣብኡ እንተ ኣለና ክርስትና ሰናዩ ክርስትና ህይወት እዩ ኣድራሻና ናይ ዘለዓለም ህይወት እዩ ምክንያቱ መራሒና ንሱ እዩ ባዕለ ይፈልጥ ኣይትበሊሉ ምክንያቱ እንተ ወፂና ተመለስ ዝብለና መንፈስ ቅዱስ ኣለና ንዕኡ ንስማዓዮ بمنفس كن مرح تزوعنا حزبينا وتم منفساوያን ዘበሉ ግና እንታይ አይሉ በመንፈስ አምላክ ይምርሑ ስለዚህ መራሒና መንፈስ ቅዱስ አመን አቲና አይና ነበር ኣብ ክርስቶስ ምዝነህሉ ይናኻ ጽድቅ አምላክ ተባሂልና ንጽዋዕ ኣብ ዕብራውያን 1 ጥቅስ 9 ከምዚ ይልሎ ዕብራውያን 1:9 ጽድቅ ፈተኻይሉ ዓመፃኻ ጽላእካ ስለዚህ እግዚአብሔር አምላክካ ሓለፍ ኣብጾትካ ብዘይት ሓጎስ ቀብአካ ይብል ስለዚህ እምበኣር ኣሕዋተይ ከምዝ እንተዳፈቲና ዓመፃ እንዳጸላእና እንተዳኺና ንሓጢያት ነው እንተዳ ንብል ኮይና ንፍንፍኖ እንተዳ ኮይና ሸለል ዘይንብል እንተዳ ኮይና ከም ቤተ ክርስቲያን ከም ውልቅ ሰብ እግዚአብሔር ዘይከብለሉ ነገር ክንርኢ ከለና መንፈስና ዝርበሽ እንተዳ ኮይኑ ከንዕርዮ ከዓ ዋጋ ንኸፍል እንተዳ ኮይና ጽድቂ እግዚአብሔር ኣባና ከዕንብቢ እግዚአብሔር ከኣባና ክገልጽ እዩ ሓደ ነገር ንሱ ከዓ እንታይ እዩ ኣባና ቅብኣቱ ይገልጽ ክብርን እግዚአብሔር ኣምላኽና ይኩን ካባና ግን ኣይኮነን አንተ ወይ ነጊርና ያለና ናይ መንነት ሕቶ እዩ ንክርስቶስ ምስተቀበልና ጽድቅ አምላክ ኮይና ካባና ዲዩ ኣይኮነን ንምክሐሉ ነገር ኣለና የብልና እምንቶና ግን ንሱ እዩ ንዓይ ህይወተይ ክርስቶስ እዩ ሞተይ ከዓ ረብሓ ይሉ ጳውሎስ ስለዚህ ህይወትና ክርስቶስ ምስኮነ ፍሬና እንታይ ይኸውን ፍረ ጽድቂ ይኸውን መንፈስ ቅዱስ ከዓ ኣባና ስለ ዘሎ እቲ ብመንፈስ ቅዱስ ዝርከብ ፍረ መንፈስ ቅዱስ ተባሂሉ ተዘርዚሩ ዘሎ ኣብ ህይወትና ክግለጽ ይጅምር ከመይሲ برأسنا أين خيدن ألنا بقولنا أن خيد يلنا بجزاء رأسنا تمرحنا أن خيد يلنا هي وثنا منفس كدوس يبنا يلنا نسوز وصلنا قولنا خا قولنا تصدقي إيه خبرنا جزء أبيهر أملاقنا يخون فيليب حدث شعته خمزيل الله فيليب حدث شعته نخبر أملاقن نمسجانون اتبي يسوع كريستوس زركب انتايلو فرز صدقي بمن ركب بيسوع كريستوس زركب فرز صدق مليئكم مبارك أبانا زخون نجر أيقونان كساعتها معلت كريستوس معنك أفزاي بالله من نصحات من أنت تكونوا وتزحيش أنت أخذ جبروجن كتمرمرو اتفقرهم كعب فلت أتن بمستو على زبالة كلن أزيو إننا بزح خيد إلمن الله خيلب أولوس يزارب الله سلازي مبارك نزت أسوينا الله فرز صدق مثلا كبزحلنا نايجز مش مداد زي بالنا خنكون زحفر نور نجار زي بالنا خنكون إتأكيدنا خلو جزء خن مرمر قولنا ناخن مرمر تزحيش كن مرمر فقرنا خاب فلت أتخون مالت زقول أكاس لزي إلا مالت هيكونن أنا بيت أملاخ سلزل خا وحسنت على كمالت هيكونن جنا زخلو أبزبز حلو جونس أبزبز حلو أنت أنا أملاخ سب نسخة جنا ددحري إمنت ددحري أملخه ددحري صدقي ددحري تعجسي إن دابل الزرزرن نعين تايجبر صعب كن صعبه زلنا أزيو ذات الرف سلزله كاب مسمر كازوت نجار سلزله سلزي أبيت أملاخ كل خاون كم تنت إيمته واستوى الله أنت أنا أملاخ سب نسخة جنا أنا خاله أيقونن نما حبر أيقونن زارب زله بقليو نسخة جني أنا خا لنفسه وقفنا بقلنا سلزي كميل نحن ملالس كم زلنا قال إجزي أبيهري نقرنا له نسوعل سلزي أب إرمياس 50 حدن 10 خمزي له إرمياس 50 حدن
10 እግዚአብሔር ንጽድቅና አውጽዩልና እዩ ንዑናይ ንግብር እግዚአብሔር አምላኽና አብጽዮን ነውርዮ ስለዚህ እግዚአብሔር ስለጸደቅና ጽድቅና እግዚአብሔር ስለዘውጾ ጽድቅ አምላኽ በክርስቶስ ስለተባሃልና እንታይ ንግበር ነውርዮ ምክንያቱ ኸም ይዝብለና ካህናት ገይሩና ደግነት እግዚአብሔር ነቲ ካብ ጸልማትና ብርሃን ዘውጻና ከነውሪ እቲ ነውርዮ ነገር እንታይ ኸዓ በክርስቶስ ጻድቅ ምዃንና ጽድቅና ዘውጾ ንሱ ምዃኑ ዋጋ ዝኸፈለልና ንሱ ምዃኑ ህይወትና ንሱ ምዃኑ እምንቶና ንሱ ምዃኑ ነዚ ኢና ንምስክር نمجرشة مزمور 15 خاب حدا خصاب 5 زلو كنببه مزمور 15 خاب حدا خصاب 5 كم زيلو له عنتو يون مزمران زمران يرن تحسون ايزا صحف زيا وእግዚአብሔር አብዱን ካን ካዝሐድር መንዩ አብትኸረን ቅድስና ካዝነብርከ መንዩ ኢሉ ሕቶ ምልክትዩ አቅሪቡ ሕቶ ሓቲቱ ሽዑ ክምልሾ ከሎ ከምዚሉ እተብቀን ዕና ዝመላለስ እንታይ ካዝገብር ጽድቂ ዝገብር እምባር ጸዲቅና ኢና ናይ ጽድቅ ተስፋ ካን ጽበለና ክንገብሮ ዘለና ካንታዩ ጽድቂ ክንገብር እተጸዋዕና ሰባቲና خبرن እግዚአብሔር ይኹን ስለዚ ብቅንዕና ዝመላለስን ጽድቅ ዝገብርን ብልቡ ካንታይ ዝገብር ሓቂ ዝዛረብ ብልሳኑ ዘይሐሚ ንመሓዘኡ ገለኽፉ ዘይገብሮ ንብጻዩ ዘይጸርፎ እቲ ጽዩፍ ኢሉ ንዑቅ ኮይኑ ዝረአዮ ንፈራህቲ እግዚአብሔር ግና ዘኽብሮም ዝጎድኦ እኳ እንተኾነ ነቲ ዝመሓለሉ ዘይልውጦ ገንዘቡ ብሓረጣ ዘይህብ ንጉድኣት ንጹህ ከኣ መማለጃ ዘይቅበል እቲ ኸምዚ ዝገብር ሲ ንዘል ዓለም ኣይክናወፅን እዩ ክብርን እግዚአብሔር አምላኽ ይሁን ክንጽልይና ከነመስግን ኢና እምባር ሎሚ ጎደዳና ህይወትና ከምርምር ኢና ሎሚ ኣለና ዶ በክርስቶስ ሎሚ በተቃሉ ዝበለና እግዚአብሔር ኣብ ክርስቶስ ክንህሉ በመንፈስ ቅዱስ ክንምራሕ ፍሬና ከአፍረ ጽድቅ ክኸውን ተኽሊ ጽድቂ ተባሂልና ክንጽዋዕ ንኽብሪ እግዚአብሔር ንምስጋናውን ዝኸውን ሰናይ ፍረ ክንፈሪ ተጸዋዕና ህዝቢ ስለዝኾንና ሎሚ ከመይ ኣሎና ምምልላስና ከመይ ይመስል ንንስሓሉ ኣብ ቅድሚ እግዚአብሔር ንቐርበሉ በዝስ ደኺመ ወዲቐ ንብሎ ተራኣሎ ሎሚ ኣብ ዝፋን ጸጋ ብተባዕት እግዚአብሔር ጸጋ ንሱ ንድኹም ከዓ ሓይሊ ዘረድእ እግዚአብሔር ብገመድ ፍቕሪ ዘይተንሲ كأوجلخو